بەڵێ بەڕێزان جا هەر لەسەر گرنگی زمانی کوردی زمانی دایک لە ڕۆژاوای کوردستان و چەندێک گرنگە چ لە دەستوری تازەی یان دەستوری نوێی سووریا زمانی دانی پیا بنرێ و جێگەی بکرێتەوە بەداخەوە بینیمان لە چەند ڕۆژی ڕابردووە لەسەر هەندێک لە تابلۆکانی هەندێک لە شارەکان زمانی کوردی لابرا و بینیمان ڕزایەتێکی زۆر دروست بوو و کوڕە ئازاکانی ڕۆژئاوا تابلۆکانیان هێنایە خوارەوە و ناڕازی بوون بەرامبەر بەوە ئەمە چەندێک دەبێتە هۆی دروستبوونی کێشە و بە تایبەتی ئەو ئازادی و دیموکراسی ئەو سووریان نوێی کە باس دەکرێت چۆن بەدیدێ ئایا بە پەراویست خستنی زمانەکان بەدیە نەخێر بە دانپیانان بە زمانەکان بەدیە جا بۆ ئەمە گفتوگۆکەم لەگەڵ بەڕێز کاک ڕێبەر هەبوون سەرۆکی کۆمەڵی معریفە خوازانی ئازادەکان کاک ڕێبەر ئەم کاتت باش زۆر خۆشحاڵم بۆی کە لەگەڵ بەڕێستا گفتوگۆکەم لە ڕاستیان بارودۆخی کە ئێستا لە ڕۆژاوا هەیە ئانی بینیمان لە چەند ڕۆژی ڕابردووە هەوڵێک هەبوو بۆ ئەوەی کە زمانی کوردی لەسەر تابلۆی هەندێک لە فەرمانگەکان بسترێتەوەمە چەندێک بە بڵین مەترسیە بۆ سەر داهاتووی هەم ئەو ڕێکەوتنەی کە هەیە لە نێوان کورد و حکوومەتی کاتی سووریا و هەم لەسەر زمانی کوردیش. سلااوڕێز دەدە من داویدا gelek guftuguyên siyasî û gelerî distûrî da çêbûn ser rewşa zimanê Kurdî hindirê destûra nû da taybetî piştî ew fermana Serokkomarê derket hejmara 13 sala 2026 yek û mukur hat bi zimanê Kurdî weke zimanekî niştimanî û rê dabû ji bo bên xwandin di deverin ku xwediyê wên em bêjin milletên wê pêtirî wê Kurdin. Lê ev yeka zimanê weke zimanekî fermî pesindan nekirin lê her wiha bi awayê zimanê niştimanî. Di vê xalê da gelek kes rexneyê vê yekê kir li vê yekê rex nekir bêtir di rewş di can di nav bijardeyên Kurdî da. Ji ber pesindana zimanê Kurdî weke zimanekî niştimanî tê wateyê ku ew mukur hatinake rewşenbîrî sînûrdar ne weke hevkariyeke destûrî rastîn di hundirê saziyên dewletê. Taroja îro zimanê Erebî yek tek zimanê fermî ye di navsaziyên dewletê û hînkirinê û her wiha dadwariyê û em bêjin derên muamelatên fermî li gorî daxuyaniyên hikûmetê ya dawî. Gelek niha dewên demên dawî ew tablo hate daleqandin bi zimanê Kurdî û Erebî û piştra jî bi hate rûxandin careke din tabloyek bi zimanê Erebî û İngilîzî hat daleqandin piştra dîsa ciwanan millet vê yekê red kir û careke din tabloyeke din bi zimanê Kurdî û Erebî hatibû dan û piştra dîsa ji hatibû hakirin tê wat heye ku hin xalên nakok di li hevkirina bîstnehê çileyê em bin ew xal nakokin û her dimînin nakok ez bawarim di bariya me da rewşa zimanê Kurdî rasterast bi rewşê Kurdan li Bakurê Kurdistanê û Tirkiyeyê vegirêdaye. Dema zimanê Kurdî li Bakurê Kurdistanê nebe zimanekî fermî gel Tirkiyê her wiha yeka jî jî wê rewşa Kurda li Rojavayê Kurdistanê jî bandor bike. Bêguman Tirkiye rê nade vê yekê û nêrê nade hikûmeta Sûriye ku tiştekî guhatinekî wilo aşkere çê bikin. Ji ber ku proseya em bêjin çaksaziyê di nav Tirkiye da heta niha hatiye setmandin hatiye xetmandin întir gav nehate avêtin ji aliyê hikûmeta Tirkiye. Ev yeka jî bandorê bêguman li ser rewşê Rojavayê Kurdistanê û hikûmeta Şamê dike. Îro xwasteke gelerî Kurdî heye ku ev zimanê Kurdî bibe zimanê hînkirinê zimana çalakiyên rewşenbîrî yek ji wan xwastekên ku me gel li hev kiriye ku zimanê Kurdî bibe zimanekî fermî duyem li waliyê û awayekî destûrî li gel zimanê Erebî her wiha baş kag ڕێبەر ئەم هەوڵانەی کە ئەدرێ بۆچی هەوڵ ئەدرێ زمانی کوردی بسڕێتەوە ئایا ئەمە کاریگەری وڵاتانی دراوسەیە لەسەر سیاسەتی ناوخۆی حکوومەتی کاتی سووریا یان نەخێرم حکوومەتە کاتی کە هەیە لە ئاساسە باوەڕی بەوە نییە کە جگە لە زمانی عەرەبی هیچ زمانێکی تر وەکو سریانی کوردی هەنی ئەوانی تر کاری پێ بکرێ و هەبێت لە ناو فەرمانگەکانەوە وەک بەڕێزیش ئاماژەت پێکرد کە لە هەندێک شوێن بە ڕەسمی زمانی کوردی کاری پێکرێ.
راستی حکومت آنو وک حکومت یا بر لی تشتکی زیده لسر و حکومت بر دانی او اسلام پرستی او الگل نتو پرستی او هر دو جی او هر دو هزر بگمان لهمبر کم نتوانه لهمبر کم اولانه او یکاجی دبر گر کو تی بگهن کو جیان آن ولاتی بون با اوایه کی هفدش تی درست کرن بگمان زمان کردی رو گر به زمان فرمی آرامی سوری مسو گرده که ایرو مافی کردا ام بیجن زمان کردی به زمان هینکرنه دوام و برین خنجهیدا هر وها مافی ولاتیه هیرو مافی کردای جیو زمان دایی که دناو خدمت وزاری کارگزاری دا دناو بلگیان دا بیب کار آنی گوتارا کردی ایرو سر بینگه ها کو کرد نکیم نتوکن آن جدروای پارچه خواه هاتن روجاوای کردستانی لبله او پیپاته کی دیروکین رسنن لسوریه جبروه پیدوی او ارتکه کوب زمانی وان بیم کردان با اوای کی سیاسی با اوای کی دستوری نه با اوای کی کلتوری آن سمبولی اف فرمان امبیجن فرماننامه یا داویش عالی شامه تن کردا پسندان کریه وکو کو بشه کی بینگهینن و زمان وان زمانه کی نشتیمانیه و زمان نشتیمانی تجاران نابه کلک زمان فرمی بدانی جبرویجی بدیویه و زمان کردی زمانه کی فرمی به و حول هیا جبو ویا که جبو بجه آنی ناوه خواسته که وقت بجه آنی نکه روا بابت زمان گریدای بگمان به پرگال دولت سوری تکنیه دنا برا شامی و دریا خوستر و هروا حسدی بطایبتی پشتی او الهف کرنن داوی جبو تکلبون سازیه و به امبیجن دوباره ری خستن کرنا روشا ری ببری کرنه لباکور روشلات سوری بله باش کاغره برچنگ اسا نبابت که خوجهیه لبابت که نشتیمانی باش بله بەڕێوەبەری ناوەندی ڕاگەیاندنی هێزەکانی سووریا دیموکرات هەسەدە باز لەوەکە کە پێویستە زمانەکان جۆرێک لە سربەخۆیی خۆیان هەبێ بۆ ئەوەی ئەو نەتەوەیش تا زمانەکەی سربەخۆ نەبێ نەتەوەکەش وەکو سربەخۆ با بڵین دیار نابیان مافی ڕەوای بەدەست نایانێ ئەمە چۆن لەناو ئەم حکوومەتەی سووریا جێی بکرێتەوە کورد چی بکە بۆ ئەوەی لە دەستوری نوێی سووریایە چ ڕۆڵێکی هەبێ هەم مافی زمان و خوێندن بە زمانی کوردی و بڵاوکراوەکان و هەروەها یعنی چۆن زمانی کوردیش بە زمانێکی ڕسمی سووریا بناسێنرێ لەبەر دەبێ خەباتێکی بە هەمان بە هەمی ئاوایی بێ پێکانی چ لە هەندێ وەلایەت بریەوە سازیەن ماف ناسی سازیەن دیپلۆماسیە هەروەها خەباتن یەکو لە دیاسپۆرە لە ئەوروپایە چێکردن ئەو زەختێن و فشارن چێ دەبن لسر حکومت سوریه کو ریوکه لپیشیا دانستاندنه و لپیشیا مکرهاتنه به زمان کردی و که زمانی که نشتیمانی گلک روزنامه‌ین اوروپی چی بحث ویکی کرد بحث زمان کردی کرد و او بشکه جی پیش روزا دولت سوریه نو زمان کردی گربه به مکرهاتن با اوایه کی فرمی او ریوه دیگه جبو چسپاندن مافی نتوی کردی وقت جدما سرخابون سوریه 1946 کرد بانگا ویکی دکن بریارا فرماننامه سوریه بگمان باشه لی نت تیره ناکه دوی زمان کردی زمانی کی فرمی به گلک مترسی کردا هنه جبر زمان نشتیمانی او کمترین مافه او تشتکی بو کردال عرده بجه ناینه تنه اوای خواه اوای کی رمزیه سمبولیه نشانیش برویشی دوی ام حول بدن به همی اوای سیاسی به اوای فشار زخته اوای دیپلماتیک کو ام فشار سر حکومت شامه بکن هروها فشار سر پارتین می سیاسی کردی حتی رجا ایرو وکا یک شاند تف نگر يعني حتى نها وكا آلي أفجي كاغتا هالوست ما لواز دكيل جم شامي عندما يرو هر چند کسایتک او چند پارتی بچین شامه ورونه اب دیاکا بیاکه یعنی خواسته کن ما پوش دکه چوکتر دکش برویجی
دوی ام آوه کی بریکو پیک و بگیشتی تب بگرن او شاندا کردی حتی نا راوستایش برچه حتی نا گلو راوستایی دوی ام پرس ببرنگه کی زلال به برسدان با درباره دوباره ناسنامه یا نشتیمانی سوری دوی اوجی سرویه که به راوستاندن زمان نشتیمانی گلو چیه تنه مکرهاتنه که روشنبریه لی زمانی فرمی واتایه که افکاریه که راستی نه به دولت ایران لدادوریه لهینکرنه لدستوره لبلگنامه فرمی لریوبرین خوی جهی و هروها لبرلمانه جبروه دوی اف مکرهاتنه که پراتیکی به هم به زمان کردی تجارنل هم بر زمان عربیه دوی خواستنا زمان کردی وکه زمان که رسمی یعنی فرمی نایه واتایه که ام زمان عربی پاشگاه دکن لی اف تیواتایه برفره کرنا رامانا ولاتی بونا سوریه بگمان سوریه کم باشا کاگ رابر هر لسر قصی بررس يعني چنێک گرنگە کە لە ناوخۆشە جیالەوەی کە ئێمە ئەبێ چاوەڕوانی ئەوە بین کە لە گفتوگۆکانە لە ژێر فشارەکانە حکوومەتی سووریا بەڕسمیدان بە زمانی کوردیا بنێ بەڵام لە ناوخۆی شارەکانی کوردستانیشە لە ڕۆژاوە چنێک گرنگە کە کورد خۆی بە زمانی دایکی خۆی بە زمانی کوردی گفتوگۆ بکات لەبەرەوەی کە بەداخەوە هەندێک جار دەبینین بە حکومی و سیاسەتە شۆڤێنیانەی کە لە حکوومەتەکانی ڕابردووە هەبووە یا با بڵێن حکوومەتی بەشار ئەسەدا هەبووە بەشێکی زۆریش لە کوردەکان بە زمانی کوردی گفتوگۆکەنەوە خافتن یعنی چەندێک گرنگە کە کورد خۆی جارێ لە ناو خۆیان بە زمانی کوردی گفتوگۆ بکە دواتر هەوڵ بدرێ بۆ ئەوەی کە ئەم زمانە بە شێوەیەکی ڕسمی بناسێنرێ. بەڵێ بێگومان ئیرۆ وەکە دەبێ ئەم جارێکەدن دووبارە ببێژن سووریا هیرۆ سووریەکە نە یەک دەولەتە نەتەنێ عەرەب تێدا هەنە لێبەلێ گەلک نەتەو تێدا هەنە عەرەب کورد سریان ئاشووری ئەرمەن و هەروەها شەرکەز ji ber wê di destûra nû da divê ev yeka ev pirrengiya bête naskirin ne weke regezperestiyeke yek netewî a ku hişmendiya Baas anîbû li ser maseyê û di jiyana me awqas sal em lê dirêjî pêncî û heft sal heta 6 sal ev hişmendî hatibû bikaranîn lê dem jî gerek e heta ملت بجارده دستهلاتداری تی بگه و دوه ام بگه نقوناخه که نو برفرهتر دوه ولاتی بونا سوریه بی برفره کرن زمان کردی وکه زمان فرمی تجارا نگفل هم بر دولتی ام بیجین لسویسرای 4 زمان فرمی هنه لکندای زمان انگلیزی و فرانسی رخ هفدونه و بگومان لکردستان عراقی زمان عربی و کردی به هفدورانه وکه دو زمان فرمینه اف یکا به گمان روشا والیت باشتر دکه و نابه تجاران گف زمان و تیوه کشه یا رومته یا هبونه یا جمع کرده دوی ام وی کشه قد بچوک نبینن و تکوشینه که مزم بکن جبو تثبیت کرنا مافه می دستورا سوریه یا کووره باش کاک رابر لە ڕابردووە بینیمان بە تایبەتی لە دوای ڕوخانی حکوومەتەکەی بەشار ئەساد ئیتر جۆرێک لە ڕێکەوتن دروست بوو لە نێوان خۆبەڕێوەبەری کووردا و لەگەڵ ئەم حکوومەتە کاتیە لەسەر کۆمەڵی خاڵ ڕێکەوتن کە بەشێکی زۆری خاڵەکان لایانی ئەمنی و تێکەڵاوبوونی هێزەکان و پارێزگاریکردن لە حەقی دەستوری و ئەو ناوچانەی کە کورد بەڕێوەی دەبێت چەندێک گرنگە لەم ڕێکەوتنە یان لە ڕێکەوتنەکانی داهاتوودا کورد خاڵێکی گرنگ بەرجەستە بکە و بێنێتە ناو گفتوگۆکانەوە کە ئەویش پارێزگاریکردنە لە زمانی دایک و بەڕسمی ناساندنێتی چکاوەش یەکێکە لەو بابەتە گرنگانەی کە کورد پێویستە گفتوگۆی لەگەڵ بکە و لەسەر بکە لەگەڵ حکوومەتی کاتی. بەڵێ خواستنا هاتنا به زمان کردی وکی زمانێکی فەرمینە کێشەیەکە سمبولیکە ئان نیشتیمانیە لێ خواسته که گەلێ کورد پشتڕاست دەکات و زمانی وی بەشێکیش زمانی دەولەتێ بێ نەتەنێ وەکە چالاکیەکی ڕەوشنبیری بە ئەv مکور هاتن بێگومان پێویستە ji بۆ çesbandina mafînet welatiyên Kurda di navçeyên xwe da her li hînkirinê di derbarê dadweriyê da her wiha di rêveberkirina xwecehî û her wiha di nav karên fermî
ev jî dibe yekem gav ber ve yeksaniya destûriya pratikî li gel zimanê Erebî. Mukurhatina fermî bi zimanê Kurdî tê wateyê xurtkirina aramiya civakî û siyasî ye. Her wiha rewşa Sûriye ya pir netew berûva jî dike bê ku gefek li ser zimanê Erebî bike an li ser yekbûna xaka Sûrî. Bê vê mukurhatinê wê gelek kesin hezarin Kurda yên li ser xaka xwe li Rojavayê Kurdî dikin wê rewşa wan bingef dikeve ev jî jî wê gelekî rewşa welatîbûnê jî têk bide. Bêguman îro Kurd bihêvîne ku li welatekê bijîn ew welata welatê wan bejdil ne ku welatekî mîtînger li ser wan sepa kiriye û di wê welatiyê de her tim bêpar jiyan bikin. Îro mijarê me girîngiya vê mijarê divê em destnîşan bikin xebatên me û li medyayî jî divê pişt wê bin. Ev hemleyên zimanê Kurdî Rojavayê Kurdistanê ji aliyên hin ekranên televîzyonî cihê spasdariyê ne û em bihêvîne ku ji aliyê Kanalê Gelê Kurdistan jî ev yeka berfirehî ser bê rawastandin ji ber ku pirsgirêka Kurda li Rojavayê Kurdistanê bêguman beşên dinên Kurdistanê ve jî girêdayê. Îro em bêjin gef ser Kurda bi giştî heye. Îro planeke nav netewî heye ku şêwazin sistema merkezî ya navendî dîsa careke din deyne ser pûlê. Yani rastiyek bi vê awayî heye nayê înkarkirin. Îro Tirkiye jî hewl dide hemî şêwazan, hemî awayan ku Kurda li Rojavayê Kurdistanê tu mafe berçav nestînin. Ji ber çesbandina mafê Kurdî li Rojavayê Kurdistanê bandora xwe rasterast li ser pirsgirêka Kurdî li Bakurê Kurdistanê dike. Tirkiye ji bo ew gavên rastîn ji bo çareserkirina kêşeya Kurdî nav xwe da ne amade ye. Her û her vê pêvajoya aştiyê pesindan dike weke pêvajoya Tirkiye bê terûr. Na pêvajoya aştiyê pêvajoya danûstandineke baş zelal aştiyana welatperwer di navbera Tirk û Kurda da. Eger hevpeymanek nû di navbera Tirk û Kurdan neyê pêk anîn ne mumkin e dever aram be. Dever wê her û her rastî gerfan bibe. Îro rewşa Rojhilata Navîn bi giştî ber ve guhartinek tê. Îro kêşeya Îranî bandora xwe bêguman li ser Tirkiye jî hebe wê ser deverên din jî li Rojhilata Navîn bibe. Divê ji bo vê yekê em agahdar bin. Tirkiye îro bi van gavên wisa simbolîk bi ser nakeve. Kêşeya Kurdî kêşeyeke demdirêj e. Kêşeyek divê bê rastin ku milletê Kurd milletekî resene li ser xaqa Kurdistanê jî û divê Kurd li şi deverê çi parçeyek û ew têda jiyan dikin divê mafê wan têda bê mistûgerkirin. Bêguman hewlên Tirkiye hene li Rojavayê Kurdistanê ku her û her hikûmeta Şamê bibe asteng û rêgir li pêşiya mafê Kurda. Bê rêvekirin ji aliyê Tirkava wê hevpeymana bîstunehê çileyê wê serî nebe. Yani wê serkeftî nebe. Bêguman Tirkiye pişt vê hikûmetê ye. Pişt vê baxîperestiyê ji aliyê hikûmeta Şamê. Em dixwazin vê yekê zelal bibêjin û banga me ji hemû kesên aştîxwaz ku ser vê yekê bisekin. Xwedî bi taybetî kesên xwedî biryarê û ew karin fişarek ser hikûmetê bikin û hewl bidin vê serdema tarî jina bibin û rûpelek nû ji bo pêşeroja vê deverê vekin. بەڵێ بەڕێز کاک ڕێبەر هەبوون سەرۆکی کۆمەڵەی معریفە خوازە ئازاکان زۆر سوپاس بۆ بەڕێستان کە لە ئەڵمانیەوە لەگەڵمان بووی. بینەرانی خۆشەوی سوپاس بۆ ئێوەش کە هەمیشە بینەری گێلی کوردستانن تا بە یەک گەیشتنەوە خواتان لەگەڵ.